مجيري اڄ يا سڀاڻي شهر نڪري ويندو. بابا ڪاڪا مجيري سان مان شهر ڏي وڃان؟ امان، چري ٿي وئي آهين ڇا؟ بابا ڇو چري ٿي آهيان؟ سڀ اتي آهن. منهنجي سهيلي نازا اتي آهي، ادا اتي آهي ۽ مور به اتي آهي. امان توکي خبر آهي نه نازا گم ٿي وئي آهي. لڀي ئي ڪانه ٿي. امان جيڪڏهن مان شهر وڃان ته نازا کي منٽ ۾ ڳولي ڏيکارين. چئبو ته تون شهر کان وڏي واقف آهين. شهر کان واقف هجان نه هجان بابا، پر نازا منهنجي سهيلي آهي. مون کي خبر آهي ته هو ڪٿي وڃي سگهي ٿي. مان ڳالهه ته ٻڌ، جيڪڏهن توکي ايڏي خبر آهي ته پوء مجيري کي ٻڌاء نه، هو پاڻهي نازا کي ڳولي لهندو. ٻڌائڻ سان خبر پوندي ڇا امان؟ جڏهن مان شهر جو روڊ رستا گهٽيون گهٽيون ڳوليندس، پوء خبر پوندي. ته نازا ڪٿي ڪٿي وڃي سگهي ٿي. او اما، جيڪڏهن توکي مجيري وٺي ٿو وڃي پاڻ سان گڏ ته پوء اسان کي اعتراض ڪونهي ڪو، تون ڀلي وڃ اما. پوء مان ڪاڪا مجيري کي عرض ڪيان نه بابا؟ اما هاڻي تون چوندينء ته آئون وڃان ته پوء وڌائي به چوندي ته آئون به وڃان ٿي. ۽ جيڪڏهن تهين ٻئي ويون نه پوء ته اما هي ويڙهو ئي ويران ٿي ويندو. اما، وڌائي ڪانه هلندي. تون وڃ ۽ وڌائي نه هلي، ائين ته ٿي ئي نٿو سگهي. جيڪڏهن وڌائي هلندي ته ٻن ٽن ڏينهن جي ڳالهه آهي، اسان موٽي اينديونسين نه. تون اجائي پريشان ٿي ٿين. ڇا مجيري هن کي شهر وٺي ويندو؟ مان راضي ڪندس نه ڪاڪا مجيري کي. هن شهر ۾ توهان جي ڪنهن سان دشمني؟ نه صاحب، اسان ته مسڪين ماڻهو ابا، ڪنهن سان دشمني هوندي اسان جي؟ ڀلا ڪنهن مٿان ڪو شڪ؟ نه صاحب، اسان کي ته ڪنهن مٿان به شڪ ناهي. وري به ذهن تي زور ڏيو، توهان هتي خالي پٽ تي رهيل آهيو، ڪي شڪي ماڻهو هتي ايندا ويندا هجن؟ نه صاحب، ڪوڙ ڇو هڻون، اسان هتي ڪو به اهڙو شڪي ماڻهو ناهي ڏٺو. مان نه وڏي ٽيم کان پوء هتي امان ۽ ابي وٽ آيو آهيان. ڇا ٿا سمجهو، ڇوڪري گم ٿي وئي آهي يا اغوا؟ صاحب، ڪجهه به نٿو چئي سگهجي. ابا، ڇوڪري اسان جي ڳوٺ لاء الاهي ماندي هئي. متان هوء ڳوٺ لاء نڪتي آ ۽ پوء ان کي رستي مان ڪير اغوا ڪري ويو ته خدا ٿو ڄاڻي. هتان ڇوڪري ڳوٺ لاء ڀلا پنڌ نڪتي آ يا؟ ها ها صاحب، امان پنڌ نڪتي. اندازو ڪهڙو وقت هوندو؟ خبر ناهي ته ڪنهن وقت نڪتي صاحب. وري به ٿورو اندازو لڳايو. صاحب ڪو اندازو ڪونهي، اهو يارهين ٻارهين پر صاحب پوليس وارا ته تان آهيو نه پوء تان اندازو هڻو ته ڪيڏي مهل وئي هوندي. جيڪڏهن ڏينهن جو ٻارهين بجي ڇوڪري نڪتي هجي ته پوء هوء سج لٿي کان ئي سومهاڻي تائين ڪيترو پنڌ ڪري سگهي ٿي؟ صاحب وڌ کان وڌ شهر کان ٻاهرين اسٽاپ تائين پهتي هوندي. ٻاهرين اسٽاپ تائين؟ اتي ڇوڪري کائڻ پيئڻ جي لاء ترسي هوندي. ٿي سگهي ٿو ته اتان ئي اغوا ٿي وئي هجي. ان علائقي جي آس پاس ۾ جيڪي به چور لوفر ماڻهو آهن نه انهن کي ئي اندر ڪري جاچ ڪرڻي پوندي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.